ڪر ستار، متان عيب اگهاڙين. ڍڪج ڍڪڻهار، ڏيئي پاند پناهه جو. بشير ڀاء، اڄ دنيا داري جي سڀني دستورن، سورن ۽ پورن کي هڪڙي پاسي رکي، ان سٻاجهي ستار جي در تي جهولي ٿا جهليون، جيڪو دنيا جي هر شيء کي هٿن جهلي هلائي پيو. بنا ڪنهن ٿنڀ ٿوڻيء جي بيهاري اڀ جي ڇڏيو. انهي سهڻي ته رب اڳيان روئي مون آ گهري معافي، خدايا معاف ڪر مون کي گناهن ۾ غرق آهيان چوي فضل نهڙيو ٿو، خدايا معاف ڪر مون کي، خدايا معاف ڪر مون کي. ها بشير ڀاء. پکين جي وڏن وڳرن کان وٺي سج، چنڊ، تارا، ڪتيون، قطب، هي درياء، هي نديون، هي واري، هي واٽون، هي ڏاڍي، هي سمنڊ، هي جبل، هي اوڀاريون، هي لهواريون سڀ ان ڌڻيء تعاليٰ جون آهن. يقيناً پاڻ سڀني کي معلوم آهي ته زندگي بي وفا آهي، رهندو نالو ڌڻيء جو. پوء ڇو ٿا ڀلا دنيا جي حرص ۽ هوس ۾ پئون؟ ڇو ٿا رڳو پنهنجي نفعي ۽ خفي کي عزيز ڪيون؟ اچو ته گڏجي ان پالڻهار کان پناهه گهرون ۽ سر سجدي ۾ رکي پنهنجي گناهن جي معافي گهرون. بيشڪ الله تعاليٰ پنهنجي بندن سان بيحد پيار ڪري ٿو، جبل جيڏا گناهه به معاف ڪري ڇڏيندو. پاڻ کي پتو آهي ته هڪ ڏينهن هيء دنيا ڇڏڻي آهي ۽ جيڪي ڪجهه هتي اڏينداسين سو سڀ هتي ئي ڇڏينداسين، رهندو نالو ڌڻيء جو ۽ ڪجهه اهي عمل ڪم ايندا جيڪي چڱا ۽ نيڪ ڪم ڪري اڳيان قبر ۾ اهي ئي کڻي وينداسين. قبر جي ڪاري ڪوٺي سڏي ٿي سڀني کي. هي زندگي توڻي جو پاڻ کي امانت طور مليل آهي ۽ واپس به ٿيڻي آهي. ساهه جو سڳو هڪ ڏينهن ٽٽي ويندو. پوء ڇو ٿا پنهنجو پاڻ کي هن ڪوڙي دنيا جي ڪمن ۾ وڃائي ڇڏيون. ها بشير ڀاء. هي سرديون هي گرميون سر تي سهي ماڻهو ڪيترو نه پنهنجو پاڻ لاء پنهنجي اولاد لاء سوچي ٿو پر اهو به سوچيون ته هر ماڻهو پنهنجي مقدر آڌار ئي زندگي گذاري ٿو لکيو منجهه نراڙ قلم ڪياڙي نه وهي. اهو مالڪ سائين آهي جنهن پاڻ کي پيدا ڪيو آهي. پنهنجي اولاد کي پيدا ڪندڙ به اهو ئي آهي ته انهن جي روزي جو ذمو به انهي جو آهي. پوء پاڻ ڇو ٿا پنهنجي اولاد جي فڪرمنديء ۾ پنهنجي زندگي جي عبادت کان پري ٿي صرف دنيا داري ۾ پئجي وڃون. خدارا! خدارا مختصر زندگي تي ڪو به بقا ۽ ڀروسو ڪونهي تنهنڪري مهرباني ڪري جيترو ٿي سگهي پنهنجي حق حلال جي روزي کي ڪمايو، پاڻ به کائو، پنهنجي ٻچن کي به کارايو ۽ جيترو ٿي سگهي اوترو ان ٻاجهاري الله کان پناهه گهرو، هر ماڻهوء جو خير گهرو، بس اها دنيا اتي ئي پئي هوندي ۽ رهندو وڃي نالو رب پاڪ جو. سهڻي رب کان هر وقت پنهنجي گناهن تي پڇتائيندي روئي روئي معافي گهرو. منهنجي غزل جون سٽون آخر ۾ اوهان سڀني جي نانء ڪندس ته ڪاري انڌاري قبر لئه ڪجهه ڪري وٺ تون ڪري وٺ تون. ڪاري انڌاري قبر لئه ڪجهه ڪري وٺ تون ڪري وٺ تون اٿي رات آڌيء جو ٻه ٽي سرڪا ڀري وٺ تون ڀري وٺ تون. ڪاري انڌاري قبر لئه ڪجهه ڪري وٺ تون ڪري وٺ تون اٿي رات آڌيء جو ٻه ٽي سرڪا ڀري وٺ تون ڀري وٺ تون ننڍپڻ ۽ جوانيء مان پيري پهچين الاء نه سچي دل سان ڪري توبهان ٿي گناهن کان پري وٺ تون پري وٺ تون ڪاري انڌاري قبر لئه ڪجهه ڪري وٺ تون اٿي رات آڌيء جو ٻه ٽي سڏڪا ڀري وٺ تون ڀري وٺ تون. اجل اوچتو ايندو نه سگهندو ڪو پتو پئجي. اجل اوچتو ايندو نه سگهندو ڪو پتو پئجي تندرست پيو وڃي اڳ بيمار کان ڪجهه ڌيان ڌري وٺ تون ڌري وٺ تون ڪاري انڌاري قبر لئه ڪجهه ڪري وٺ تون ڪري وٺ تون اٿي رات آڌيء جو ٻه ٽي سڏڪا ڀري وٺ تون ڀري وٺ تون. ويندو واچوڙي جيان وقت گذري ڇڏي ڏي ننڊ نوڙيا تون. ويندو واچوڙي جيان وقت گذري ڇڏي ڏي ننڊ نوڙيا تون. بکيو هوندين تون محشر ڏينهن تنهن لئه ڪو طعام هت فضل تري وٺ تون تري وٺ تون. ڪاري انڌاري قبر لئه ڪجهه ڪري وٺ تون ڪري وٺ تون. اٿي رات آڌيء جو ٻه ٽي سڏڪا ڀري وٺ تون ڀري وٺ تون. الله تعالي پاڻ سڀني کي نيڪ عمل ۽ چڱا ڪم ڪرڻ جي توفيق عطا فرمائي. آمين ثم آمين. آئون اهو ئي ساڳيون اوهان جو پنهنجو اوهان جي دعائن جو طلبگار ستيمل شهر کان وفا فضل نهڙيو. جيڏو تنهنجو نانء ٻاجهه به اوڏيا ئي مڱان. ريء ٿنڀي ريء ٿوڻيين تون ڇپر تون ڇان. آئون ڪڄاڙو ڪانهه سو مڙيئي معلوم تو ڌڻي. ادا هي ماڙيون محل تون سڀئي ڇڏي ويندين ادا هي ماڙيون محل تون سڀئي ڇڏي ويندين فاني جهان آخر تان لڏي ويندين ادا هي ماڙيون محل تون سڀئي ڇڏي ويندين فاني جهان آخر تان. لڏي ويندين. ادا هي ماڙيون محلتون سڀئي ڇڏي ويندين.